فلائٹ جیڑی ہے او 12 گھنٹے اور 15 منٹ لیٹ ہوئی چکی ہے۔ ہن 12 گھنٹے تے 15 منٹ فلائٹ لیٹ ہوئی ہے۔ ہالے وی جیڑا نا اس نے ارادے کونی اچھنے نے، پتہ نہیں ہن اگے کیا حالات ہوسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عتیق چوہدری، تساں تکنے پے اپنا یوٹیوب چینل بیوٹیفل کشمیر۔ امید ہے خیریت نال، اللہ تعالیٰ حفظ امان چ سو۔ اللہ پاک نے فضل کرم نال اج نی ویڈیو نا کرنے ہیں جی آغاز۔ سب توں پہلے تساں ساریاں کی بہت بہت جمعہ مبارک۔ اج جیڑا جمعہ ہے، اس وقت آپ سب خطاب کری رہے جو سب مسجد وچ جمعے نی نماز ادا کرساں۔ اور باقی تساں چیک کرائی اوڑاں، تکی سکنے بالکل باڑیاں چ لوگ کم شم کری بالکل مکمل طور پر فارغ ہوئی گئے۔ تے موسم جیڑا او راتی تھی تقریباً عشاء تھی بعد اگے پھر بارش سٹارٹ ہوئی گئی سی۔ تے صبح تک رہی ہے، ہن بہرحال بارش کونی، تھوڑی جی اس طرح دھپ چڑھی ہے، باقی زیادہ جیڑا نا او جھڑ ہی پے ہوئے۔ اور لوکاں دو تریاں دناں وچ ہی دستی جیڑا نا کنکاں شنکاں مکائی تے ویلے ہوئی گئے، تے مال ڈنگر کھولی اوڑے نے۔ اے چیک کری سکنے ہو، اے کسے بکریاں لائیاں ہوئیاں سارا، اور وی اگے پچھے لوکاں نے ڈنگر وغیرہ چرنے لے ہوئے۔ تے فٹافٹ لوکاں ڈنگر وغیرہ کھولی چھوڑے نے بڈاں وچ۔ جمعے نی نماز تھی بعد ہی اساں ایک جنازہ پڑھنا سی، اور اس جگہ میں جنازہ گاہ وچ کھڑے اس ٹائم اتھے کافی تیز ہے۔ تے نال تے لائناں وغیرہ لانے آلے وی۔ اے تساں تکی سکنے ہو کہ لائناں جیڑا لانے نے تے ہوا جیڑی ہے وہ بہت زیادہ تیز ہے، کافی زیادہ جھکھڑ ہے اتھے۔ اج دوسرا ڈے آ، مطلب کہ اج ہفتہ آ باہر۔ صبح صبح پسینہ تکی سکنے ہو صحیح، کیونکہ اج پسینہ جیڑا اساں کڈی رہے آں نا، او ہے باڑی وچ۔ اے کوئی سین ہے، اس وقت کیارے شیارے گڈی رہے آں۔ ادھر تقریباً گڈن گے اور اس سائیڈ باقی جیڑا نا کم او جاری ہے۔ یہ گڈیا آ، پھر یہ رہنا حالے، اس کی مکمل کرنے آں تے اس کے بعد پھر تکنے اج دن نی ساڑی کیا روٹین ہونی ہے۔ باقی ادھر حالے جیڑا نا کوئی خاص چیز نہیں ہے۔ اتھوں تھوم وغیرہ پٹیا سی تے یہ تھوم پٹنے دے بعد دوبارہ سارے گوڈی کیتے۔ کیارے اس وقت گڈی رہے ہیں جی، اور تقریباً زیادہ تر جیڑا او گڈی چھوڑے، تھوڑے رہی گئے۔ اے پولے کیونکہ بارش ہوئی ہوئی سی، اتنے زیادہ ڈاڈے نہیں، تو اتنا زیادہ اوہا کم نہیں ہے۔ خالی اے پھرا جیڑا نا، یہ تھوڑا جا بھارا ہے، پر کم اپنے حساب نال چنگا کڈی گھننا ہے۔ باقی ماشاءاللہ موسم بڑا ہی زبردست ہے، خاص کری فٹ رہنے واسطے، ورزش کرنے واسطے موسم جیڑا نا بڑا بیسٹ ہے، یقین جانو۔ پر ورزش کرنے نا موقع نہیں لبنا، ادھر ادھر کم کاج کافی کمے کم ساڑے ٹکے رہنے۔ بیلیاں نے آنے نے زیادہ کم ہونے تھے ساریاں سے۔ بہرحال یہ کم وغیرہ مکانے تو اس کے بعد سے دسنے کہ باقی آنے صبح صبح دن نی کیا کچھ روٹین ہونی ہے ساری۔ ہن میں آئی گیا جی عاصم بھائی نی شاپے پر، تے بھائی ادھر کم شم کرنے نے، سامنے تساں شیشے تکی سکنے ہو۔ لائیو اس طرح دسنے، پر اتنے کہ کالے دسنے نا کہ ملو لوئی چ نیرا پیا۔ اس طرح چھوڑو شیشے تکو، لائٹاں جیڑی رہنیاں بند کری ملو نہ دسو۔ شاباش۔ میں آپو بروڑی سا، میں آپو ساڑا نہ دسنا۔ واہ، کافی چٹا ہوئی گیا میں اگے نالوں۔ دھپا ہے دو چار پھیریاں دا۔ ہاں، کافی نیری پئی ہوئی ہے کہ۔ ہلا ہن اے نیری تھوڑی دور کرو، خط شط کو بنائی اوڑو نا۔ میں جانا دراصل راتی اسلام آباد ایئرپورٹ۔ ماڑیاں پتریاں آئی گیاں نکیاں نکیاں، انہیں پک کرنے دے۔ تے اے شکل کندا گیا تے اساں چاچے دے حالات کوئی اتھا بڑی کمائی کرنا آیا۔ کیا چیز آئی؟ اسلام آباد۔ ہاں، میں ڈری نیڑے ہی نہ لگا۔ پہنچی آیا۔ اس بارے منہ شوں جڑا لائٹ ہے، ہن سیٹ کر چمکا چمکو شروع۔ تکنے آں۔ شاباش۔ اس وقت میں موجود ہاں جی اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ پر۔ اتھے میں آیا ہاں اپنیاں پتریاں کی گھننے واسطے۔ ماڑیاں دو بھتیجیاں ماشاءاللہ چھوٹیاں چھوٹیاں کیوٹ کیوٹ اج یو کے تھی آئی رہیاں نا فرسٹ ٹائم، اور انہاں کی میں ریسیو کرنے واسطے پہنچے ہاں، لیکن انہاں نے فلائٹ نا ٹائم سی 3:55، تے ہن ہوئی گیا 7:45، مطلب کہ 2، 3 گھنٹے اگے لنگھی گیا۔ تے ہن 2، 3 گھنٹے ایکسٹرا اساں کی اتھے ویٹ کرنا پیسی، پھر ظاہر انہاں کی گھنٹہ اک باہر نکلنے وی لگی جاسی۔ تے تقریباً او کوئی بیلے ہوسن پھر کوئی 8 بجے نے لگ بھگ۔ میں پچھے جگہ نا بڑی خوبصورت جگہ ہے اتھے، بیک سائیڈ پر ایئرپورٹ نے، اس سائیڈ پر کھلتے ہیں اور ماشاءاللہ جیڑا نا نماز وغیرہ فجر نی پڑھی ہے اور اس وقت لو جیڑی ہے او کھلنی جانی ہے، بڑا ہی زبردست قسم نا ماحول اتھے بننا جانا ہے ماشاءاللہ۔ اے تساں چیک کری سکنے، اتھے لکھیا ہے اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ۔ اس سائیڈ لکھیا اردو چ، جبکہ اس لیفٹ سائیڈ لکھیا انگلش چ۔ ماشاءاللہ صبح صبح نا بڑا ہی پیارا منظر ہے اتھے۔ اس سائیڈ جیڑا نا، اے اپر کیبن پورا بنتے آ۔ اس سائیڈ جیڑیاں نیشنل فلائٹاں ہن، او اچھنیاں۔ ڈومیسٹک ارائیولز، او سامنے اندر ہی لکھیا۔ واہ جی واہ، اے چیک کری سکنے ہو، کیسا سوہنا ویو ہے۔ اے پائلٹ سویرے سویرے بیلا سی، سوچا میں تھوڑا جیہا نا جہازے پھیرا ٹورا کرائی نا، تھوڑا تیل شیل ساڑی نا۔ اے سویرے سویرے خالی سی یا میں سکوٹر نے سلنسر دو لائی دینے تے دھواں اٹھا لیندے جانا۔ شاباش ہوئی، چھکی رکھ جوانا، گڈ مارننگ۔ سورج ماشاءاللہ بڑا ہی پیارا ہے مارننگ نا ٹائم۔ کیسا گلدارا بنائی گیا ویسے، اے کدھر گیا؟ ہو جانا ہے۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ اس وقت اساں بیٹھے ہاں جی ایئرپورٹ آلی میٹرو پر، کیونکہ ساڑی فلائٹ جیڑی ہے او 12 گھنٹے اور 15 منٹ لیٹ ہوئی چکی ہے۔ ہن او فلائٹ ساڑی جیڑی صبح 3 بجی تے 55 منٹاں پر لینی سی، ہن او فلائٹ ساڑی لیسی راتی لگ بھگ 8 بجے نے کول کال، 7 بجے 45 منٹاں تقریباً او لیسی۔ اس کے بعد گھنٹہ ڈیڑھ گھنٹہ انہیں باہر اچھنیاں لگی جاسی۔ سو اساں اتھا جیڑی میٹرو نکلنی ہے ایئرپورٹ پر، اسے پر بیٹھے ہاں اور اساں چلنے ہاں اسلام آباد آلی سائیڈ پر اور تکنے ہاں کہ اتھے اساں کیا کچھ کرنے ہاں۔ پھر ظاہر ہے اساں ٹائم گزارنا، ہن تکنے ہاں کہ اتھے کیا کچھ سٹوری کرنے ہاں۔ ان ڈرائیو نی جیڑی ساڑی ڈرائیو ہے جو جاری ہے، سامنے آ سینٹوریس مال۔ اساں اس وقت جائی رہے ہاں بلو ایریا آلی سائیڈ، سب تو پہلے کوئی کھانا شانا کھاساں تے پھر تکنے آں باقی کیا بننا۔ باقی اج جانا مین روڈ جیڑی سری نگر ہائی وے ہے، او بند ہے، کیونکہ نیوزی لینڈ نی ٹیم واپس جائی رہی ہے، آ رہی ہے، اس غصے انہاں روڈ ہی بند کری اوڑی ہے۔ کھانا وغیرہ اساں کھادا جی، اور اس کے بعد ہالے وی ساڑے کول کافی سارا ٹائم جیڑا او باقی سی، تے اساں اس کے بعد آئی گئے ہاں سینٹوریس۔ سینٹوریس تقریباً ہالے، کیونکہ کوئی 12 بجے نا ٹائم ہے، تے تھوڑی دیر اس کی اوپن ہویا ہویا، اور اے کوئی صورت حال ہے۔ ماشاءاللہ، سینٹوریس ویسے وی ساڑے کشمیری بندے نا، تنویر الیاس صاحب نا، بڑی پیاری بلڈنگ ہے۔ اس نے اپر وی چلنے آں، لیکن اس تی پہلے میں اتھے کوشش کرساں کہ کسے جگہ مکی نماز پڑھنے نی جگہ او لبھی جائے۔ اس وقت جی اساں پھر ایک دفعہ جیڑی ایئرپورٹ آلی میٹرو ہے، اس نے وچ بیٹھے ہیں اور بلے یا پیرو بنائی لیو، اتنے جمپ تے جرائی دی پرائی نہیں لگنے۔ اور اساں صحیح جیڑا نا وجہ جا بیٹھے ہیں، صحیح پچھے۔ ہاں یار، قسم اللہ نی اے سی لگے ہیں۔ یہ 30 روپیہ سب تو پاکستان نا سستا اے سی ہی ہے۔ 30، 30، 50 ادھروں اچھنا گھنے لے، ایئرپورٹ اچھو نا واپس، او سوچنے لوگ وہی پونڈاں ہی پیسے نا۔ اے جناب ماحول ہے، معاشرے جائی رہے ہیں، صحیح انجوائے کرنے ہیں۔ ڈرائیور میں آخا مہربانی کر، مٹی چلا، ساڑے ہالے وی 5 گھنٹے رہنے فلائٹ لینے کی۔ روزہ بڑا لما جیڑا۔ ماشاءاللہ باہر ویو چیک کرو، بڑا ہی پیارا ویو ہے۔ اج اساں سینٹوریس مال پھرے ہیں اور پورا مال پھرے ہیں صحیح رج کے۔ اس کے بعد میٹرو تے اے ٹرین وی صحیح کچھیاں۔ پھر ٹری تے کوئی روڈ اج چھوڑی نہیں، پھر وی 3 گھنٹے اساں اسلام آباد کور کری گھندا۔ یہ بڑا افسوس لگا۔ یقین جانو، میں صبح آیا ساں تے پی کے 706 استنبول، صبح 4:30 بجے آیا ساں تے سارا تکی سی، تے ہن شامی نے 6 بجی چکے نے اور ہالے وی اتھے ہی اسارا لگی ہوئی ہے۔ 12 گھنٹے تے 15 منٹ فلائٹ لیٹ ہوئی ہے۔ ہالے وی جیڑا نا اس نے ارادے کونی اچھنے نے، پتہ نہیں ہونا کیا حالات ہوسن۔ اے سی نہ اے سی، ساڑے فون وی بند ہونے لے، چارجنگ وی کوئی نہیں۔ تکنے آں ہن اگے جیڑی اللہ کرسی، باقی تے بندے گھٹ ہی ہوئی گئے ہن زیادہ، کافی گھٹ بندے نے۔ ویسے تے اتھے تساں پتہ کہ بندے ہی بندے ہونے، لیکن اے کہ ایک نیرا ہے، اس نا دوا نیرا پئی گیا۔ اس وقت اساں آئی گئے جی ایئرپورٹ کنٹین۔ اتھے اگے چلنے آں تے تکنے آں کہ کیا کوئی صورت حال ہے۔ ویسے ایک کنٹین اساں پہلے گئے آں، انہاں پرائساں ہر چیز نی ڈبل رکھی۔ فار ایگزامپل، جیڑی 60 روپے نی چیز ہے، او انہاں 120 نی لائی ہوسی۔ اساں آخیا تساں چیزاں رکھو کول، اساں جلنے اک ہور کنٹین اتھوں پتہ کرنے آں، انہاں اتھے اچھا انہاں ٹرپل لائی ہوئی ہے۔ اس وقت جی ماڑے فونے نی بیٹری رہی ہے بالکل 2% اور اساں سٹل ہالے جہازاں نا ویٹ کری رہے آں۔ ہن تکنے آں کہ کوئی پتہ نہیں جہاز کتنے بجے لیسی۔ لائٹاں شائٹاں وی آن ہوئی گئیاں، ادھر مغرب نی اذان ہون لگی ہے، تے مغرب نی نماز وی پڑھی گھننے آں۔ فیر تساں کی دسنے آں کہ اگے ہن کتنے بجے جہاز لیسی۔ اتنی خواری ویسے کتے گھٹ ہی تکی ہے۔ خیر، نصیباں ہی میں تے تکنی پینی ہے، کہہ کریے فیر۔ بالآخر جی اساں گھر پہنچی آئے آں اور اس سارے پروسیس کی تقریباً 36 گھنٹے لگے نے اساں گھروں نکلنے تھی واپس گھر پہنچنے تک۔ فلائٹ جیڑی ہے کافی زیادہ لیٹ ہوئی گئی سی، اس نی وجہ تھی جیڑا نا کافی معاملات خراب ہوئے۔ بہرحال کوئی نہیں، نصیباں جیڑا کوئی ہے ہونا وہی ہے۔ تے امید کرنے ویڈیو انشاءاللہ تساں کی ضرور اچھی لگی سی۔ ویڈیو میں جمعے شروع کیتی سی بنانی اور کوئی ٹائم نہیں لبھا باقی ویڈیو شوٹ کرنے، اس مارے تھوڑے تھوڑے کلپ جوڑی گئے۔ 3 دن تقریباً اس کی 4 دن لگی گئے ویڈیو، باقی اج ایڈٹ وغیرہ کیتے اپلوڈ کرنے آں۔ تو امید ہے انشاءاللہ ویڈیو تساں کی ضرور اچھی لگی ہوسی۔ ویڈیو اچھی لگی لازمی لائک کرے، شیئر کرے اور کمنٹ کر کے اپنی رائے نا اظہار ضرور دے۔ نیکسٹ ویڈیو تک پھر انشاءاللہ ملاقات ہوسی، میں کیتے ہو اجازت، اللہ سوہنے نے حوالے۔